اهو گذري. يار ڳالهه ڪا سمجهه ۾ اچي ئي ٿي. اهو موت جو راڪاس پئي ٿو سڄي ڳوٺ ۾ لامارا ڏئي. خير ڏکيو سکيو ويلو ته اڄوڪو ڏيندو ٽري. باقي سائين سڀاڻي گهرن ۾ هڪڙو ان جو ڪڻو به ڪونه هوندو. هاڻي سڀني ڳوٺ وارن کي اهو چئو ته صرف رات جو ماني کائن، ڏينهن جو پاڻي تي گذارو ڪن، جيئن هڪڙي پاٽيء مان ٻه ڏينهن نڪري سگهن. بابا ٻن ڏينهن ڪڍڻ کان پوء ٽئين ڏينهن جو آسرو ته ڪونهي نه. ڪاڪا هوتو روزي ڏيڻ وارو هو مالڪ آهي، ان ۾ ئي اميد آهي، اهو ئي ڏيندو. ها پٽ، انهيء ۾ ته اميد آهي. مجري، اهڙي واٽ يا ڪو اهڙو دڳ سمجهه ۾ اچي ٿو، جتي هلون ۽ ٻه داڻا کڻي اچون؟ ابا اهو ته مان به سوچان ٿو ته ڪنهن جي در تي وڃي صدا هڻجي، ڇو ته بجار خان کان صرف مان ئي نه پر رانجهن به ٻيهر مدد وٺي آيو آ. ڪاڪا مجيري، ويچارو بجار به ڳوٺ ڇڏي نڪري ويو هوندو. مان جڏهن انهن وٽ پهتو هيس نه ته اهي لڏپڙاڻ جي پيا ڪن. پوء بابا ساڳيون قبرون ٺاهڻ جي لاء ڇو هتي اسان کي روڪيو ويٺو آهين؟ اهو صرف ان ڪري جو گهرن جي ڀرسان دفن ٿيل هونداسين نه ته اسان جي پوئرن کي چار قل پڙهڻ ۾ آساني ٿيندي پر جي رستن ۾ رلي وياسين ۽ ڪنهن جي قبر ڪٿي هوندي، ڪنهن جي قبر ڪٿي هوندي ته اسان جي پوئرن جا قل به مٿي ڪونه پهچندا. مجيري، جيڪڏهن هتي رهڻو آهي نه ته اهڙو در ڳولڻو آ جتان مدد ملي. ها سومر، ائين ئي ڪبو، ضرور ائين ئي ڪبو. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.